جی۔ احسن فریدی صاحب سے، ڈائریکٹر صاحب وی آئے ٻیٹھن، رحیم یار خان توں عامر مستانہ صاحب وی آئے ہوئے ہن۔ علی تنویر ورلڈ چینل کو لائک کریں، شیئر کریں، سبسکرائب کریں۔ بہت بہت شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہے؟ ویورز، آج ہم ایک سرائیکی شادی پر آئے ہیں، تو یہ سارا ولاگ ہم سرائیکی میں کوشش کریں گے بنائیں۔ تو ہمارے ساتھ جو ہے نا سید فیض عربی شاہ گیلانی صاحب، بہت بڑی ہستی ہے جی ان کا، یعنی پیر مجرو شاہ صاحب کی دربار سے سلسلہ آ رہا ہے۔ مزید ان سے پوچھتے ہیں، تھوڑا سا یہ تعارف کروائیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام سائیں۔ جی مرشد، اپنا تعارف تھوڑا سا کروا دیں، آپ کا شجرہ ماشاءاللہ بہت بڑا ہے، تھوڑا سا اپنی تعارف کروا دیں۔ سید فیض عربی سائیں، دربار حضرت مجرو شاہ آباد، ساݙے بزرگ ہن۔ جی جی۔ کئی تعارف دے محتاج کائنی، خواجہ غلام فرید صاحب دے ہم نوا ہن۔ ماشاءاللہ۔ تے اڄ جیڑھا اساں، اے ساݙے بھائی نظامی صاحب، جی جی، دے ترے بھانجیں دی شادی ہے۔ ماشاءاللہ۔ رات جاڳا ہئی۔ صحیح ہے۔ اڄ برات ہے۔ صحیح ہے۔ سیکنڈ ٹائم ٻئی برات ہے۔ صحیح ہے۔ رات جیڑھا ہے انہاں دا پروگرام ہے۔ صحیح ہے۔ سٹیج وغیرہ جیڑھا انہاں دا فن ہے۔ ٹھیک ہے۔ انہاں دی مہربانی، اساکوں سݙیے نے۔ صحیح۔ اے انہاں دے بھانجا کھڑے نے وݙے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آفتاب بھائی۔ جی جی۔ اے خدمت گزار ہن سائیں۔ ٹھیک، ٹھیک ہے۔ بس آئے کھڑوں ہݨ سہرا ٻدھی دے انتظار ہے۔ نظامی صاحب جیڑھا گھر دھمدے پن۔ اچھا۔ تے بس پڄدے پن۔ تیار تھیندے پن۔ گھوڑ صاحب وی تیار تھیندے پن۔ تے گھوڑ دا ماما وی تیار تھیندا۔ گھوڑ دا ماما وی تیار تھیندا پئے۔ جی ماشاءاللہ جی، ساݙے سرائیکی کلچر دا ٻار ماشاءاللہ اقرب نظامی صاحب ساݙے نال ہے، شادی ہے۔ تے نال اقرب صاحب ذرا تعارف کراویسی۔ احسن فریدی صاحب سے، ڈائریکٹر صاحب وی آئے ٻیٹھن، رحیم یار خان توں عامر مستانہ صاحب وی آئے ہوئے ہن۔ ماشاءاللہ۔ تے اوندے بعد چاچا رحیمݨ وی آئے ہوئے ہن۔ اچھا، صحیح۔ اوں توں بعد جیڑھے ہن باقی وی دوست احباب پڄدے پن سئیں۔ صحیح۔ جی ہاں۔ جی، جی۔ ہاں، مرشد، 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 بسم اللہ۔ اے کیڑھے کم لڳ ڳئے؟ او تاں چنڳا ہا اپݨا۔ بسم اللہ، بسم اللہ سئیں۔ جی، ویلکم کریندے ہیں سئیں، محبتاں ہن بھراواں دیاں، بھرا سارے تشریف گھن آئن سئیں، اپݨا اتھے شادی دا ولاگ بݨاوݨ۔ اے تہاݙا کیڑھا فیس بک پیج ہے سئیں؟ علی تنویر ورلڈ سئیں فیس بک پیج ہے، اے آئے ہوئے دوست سارے، انہاں کوں ویلکم کریندے ہیں۔ ماشاءاللہ، اڄ میرے بھانجے دی شادی ہے سئیں، شیراز نور دی۔ اتھے ہی ساری خوشی ہے، شرکت کیتے نے، اساں ویلکم کریندوں۔ اے سارے مرشد آئے کھڑے ہن سئیں، انہاں کوں آل ورلڈ دا انعام ملیا ہویا ہے۔ اے سمندر دے اُتے جیڑھے او گھر بݨیندن تے او بݨیندے ہن نا سئیں، جی، جی، مچھلیاں وغیرہ تے او مینار، اپݨا مزار قائد، اے وی ساری شادی اچ مرشد آئے ودن، اڄ ویلکم کریندوں سئیں۔ اللہ وسدا رکھے سئیں، ماشاءاللہ ورلڈ فیمس ہن اے۔ جی، جی۔ جی، جی۔ اکرم بھائی، اے وی ݙسو نا، تہاݙے بھانجے دی شادی ہے تے اے ݙسو نا کہ ترے بھانجے کٹھے پردیندے پئے وے، جی ہاں۔ سستے جان چھڑویندے پئے وے۔ الحمدللہ سئیں، بس او ولا خوشیاں کنی کنی نصیب تھیندیاں ہن، کیونکہ اساں تاں زیادہ تر میں ہوندا مدینے ہاں، پر جیویں چھٹی آئی، اوں چھٹی دا فائدہ ولا گھر والے چا گھدے نے۔ جی، جی۔ ماشاءاللہ سئیں، ترائے نہیں، ساݙیاں نو شادیاں ہن۔ ماشاءاللہ۔ ہاں، سارے اپݨے ٻالیں دیاں ہن۔ سارے کوں پرنا؟ جی ہاں، سارے کوں پرنا تے۔ اے ترائے بھانجے ہن میرے، ترائے پروں بھݨینجے ہن۔ ولا او ݙوکر بھݨینجا ہے ہک۔ اچھا۔ ہاں، ٻیا اے ݙوکر بھݨینجا ہے لیاقت پور دے وچوں۔ صحیح۔ ہاں، سارے ماشاءاللہ نو شادیاں ہن کٹھیاں۔ سارے۔ ہاں، جیویں او اپݨا چترال والے پاسے ایݙی شادیاں تھیندن نا، ہاں۔ او ہک واری شادیاں کر تے ولا 25 سال چپ کر ٻہندن۔ ساݙا اوہو اڄ نصیب بݨیا پئے۔ جی، جی۔ تے میرے ماموں آئے ٻیٹھن حافظ غلام مرتضیٰ صاحب، انہیں دی ماشاءاللہ بچے دی شادی اݙائیں کر۔ اے سارے اساں ہر کہیں سوں ساݙی برادری گھٹ لڳدی پئی ہے، جو ہر کہیں کوں اپݨے اپݨے شادیاں دی پئی پئی ہے۔ کیونکہ بچیاں والے جیڑھے ہن او اپݨے پاسے ہی تھئے پئن، اساں اپݨے پاسے رجھے پیوں۔ جی۔ ایں وجہ توں جیڑھا نا اساں زیادہ تر ولا اپݨے کہیں برادری دے صرف سݙیندے سے، زیادہ دوستاں کوں تکلیف کائنی سے ݙتا اپݨی خوشی اچ۔ جی۔ ٻئے دے خوشی اچ تاں اساں بھڄ تے نچ امدوں۔ پیر سئیں تریجھا جیڑھا اتھی ٻیٹھے، پیر سئیں فیض عربی صاحب، انہاں دے بارے میں۔ فیض عربی سئیں ساݙا پراݨا ایہو ہے ماشاءاللہ، انہاں دا محبت ہن، بھرا وی ہن ساݙے، اور سارے شادی خوشیاں ماشاءاللہ ایہے آ تے رسیندن، ماشاءاللہ ایہے آ تے۔ انہیں دے بغیر ساݙیاں شادیاں خوشیاں ادھوریاں ہن۔ بے شک۔ فیض عربی سئیں دی محبت ہے۔ اللہ وس۔ احسن فریدی صاحب سئیں، اے ساݙے، ہاں، اے ساݙے گھر دی خوشی ہے نا سئیں۔ گھر دے وچ بندہ اپݨے گھر والیں کوں سݙیندے۔ نہ تاں سارے تاں الحمدللہ جیڑھے فنکاریں کوں آکھوں، سارے گلوکار آ سڳدے ہن۔ ہاں۔ صرف اساں اپݨے گھر والے، صرف خاص گھر دی شادی بݨائی سئیں کوں۔ ٹھیک، بڑی مہربانی، بڑی مہربانی۔ Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust.